ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى رابىيە قادىر خانىمنىڭ تۇتقۇندىكى ئائىلە ئەزالىرىنىڭ قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلدى. خىتاي دائىرىلىرى خوتەننىڭ مۇئاۋىن ۋالىيسى غالىپ ئابلىمىتنى تۇتقۇن قىلغان. سەئۇدى ئەرەبىستان خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇش ھەرىكىتىنى قوللىغانلىقىنى ئاقلىدى. 43 يىل ئىلگىرى 217 دوللارغا سېتىۋېلىنغان كۆرۈنۈش 1 مىليون 820 مىڭ دوللارغا سېتىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئۆتكەن ھەپتە ئىمزا قويۇش ھەرىكىتى قوزغاپ، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق رەھبىرى رابىيە قادىر خانىمنىڭ تۇتقۇندىكى ئائىلە ئەزالىرىنىڭ قويۇپ بېرىلىشىنى تەلەپ قىلىش ھەرىكىتىنى باشلىغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ چاقىرىقىدا رابىيە قادىر خانىمنىڭ پەرزەنتلىرى، نەۋرىلىرى ۋە قېرىنداشلىرىدىن 30دەك كىشىنىڭ 2017-يىلدىن بېرى ھېچقانداق قانۇنىي رەسمىيەتسىز تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى تەكىتلەنگەن. ئۇنىڭدا كىشىلەرنىڭ بۇ چاقىرىقنامىغا دەرھال ئىمزا قويۇپ، خىتاي رەئىسى شى جىنپىڭغا ئەۋەتىش تەلەپ قىلىنغان. چاقىرىقنامىدا ئەگەر ئۇلارنىڭ خەلقئارا بىردەك ئېتىراپ قىلغان بىرەر خاتالىق سادىر قىلغانلىقىغا دائىر ئىشەنچلىك ھەم قايىل قىلارلىق دەلىللەر بولمىسا، تۇتقۇندىكى بارلىق ئائىلە ئەزالىرىنى شەرتسىز ۋە دەرھال قويۇپ بېرىلىشى تەلەپ قىلىنغان. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتىنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، خىتاي دائىرىلىرى رابىيە قادىر خانىمنىڭ ئوغۇللىرى ئابلىكىم ئابدۇرېھىم، قاھار ئابدۇرېھىم، ئالىم ئابدۇرېھىم، ئۇلارنىڭ ئاياللىرى، پەرزەنتلىرى، رابىيە قادىر خانىمنىڭ ھەدە-سىڭىللىرى ۋە ئىنىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان 30 ئائىلە ئەزاسى 2 يىلدىن بېرى مەلۇم بىر تۇتۇپ تۇرۇش مەركىزىدە تۇتۇپ تۇرۇلماقتىكەن. چاقىرىقنامىدە ئاتالمىش رادىكاللىقنى تۈگىتىش مەركەزلىرى، سىياسىي ئۆگىنىش مەركەزلىرى ياكى ئاتالمىش تەربىيەلەش ئارقىلىق ئۆزگەرتىش مەركەزلىرى دېگەن ناملاردىكى بۇ خىل تۇتۇپ تۇرۇش ئورۇنلىرىنىڭ پۈتكۈل ئۇيغۇر رايونى مىقياسىدا قۇرۇلغانلىقى، ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى خالىغانچە تۇتقۇن قىلىپ، مۇددەتسىز تۇتۇپ تۇرۇش بىلەن تۇتۇلغانلىقى تەكىتلەنگەن. چاقىرىقنامىدە يەنە رابىيە قادىر خانىمنىڭ ئائىلە ئەزالىرىنىڭ ئائىلىسى بىلەن قەرەللىك ۋە توسقۇنلۇقسىز كۆرۈشۈپ تۇرۇشى، خالىغان ئادۋوكاتنى تەكلىپ قىلىشىغا، تەن جازاسى ۋە قوپال مۇئامىلىگە ئۇچرىماسلىقىغا كاپالەتلىك قىلىنىشى تەلەپ قىلىنغان. رابىيە قادىر خانىم 2005-يىلى ئامېرىكىغا داۋالىنىشقا قويۇپ بېرىلگەندىن بېرى، ئۇنىڭ ئائىلە ئەزالىرى ۋە ئۇرۇق-تۇغقانلىرى ئىزچىل خىتاي ھۆكۈمىتىنىڭ پاراكەندىچىلىكىگە ئۇچراپ كەلگەن ئىدى. خىتاي دائىرىلىرى خوتەن ۋىلايىتىنىڭ مۇئاۋىن ۋالىيسى غالىپ ئابلىمىتنى سىياسىي ئىنتىزام ۋە سىياسىي قائىدە-تۈزۈمگە ئېغىر خىلاپلىق قىلىش بىلەن ئەيىبلەپ قولغا ئالغان. خىتاي مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش ۋە رېۋىزىيە كومىتېتىنىڭ 19-ئىيۇل ئاشكارىلىشىچە، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى غالىپ ئابلىمىتنى تەكشۈرۈپ، ئۇنىڭ سىياسىي ئىنتىزام ۋە سىياسىي قائىدىگە خىلاپلىق قىلغانلىقى، غايىسى ۋە سىياسىي مەيدانىنى يوقاتقانلىقى، تەشكىلنىڭ تەكشۈرۈشىگە قارشىلىق قىلغانلىقى، ھارام پۇل يۆتكىگەنلىكى، ئىنتىزامغا ۋە قانۇنغا خىلاپ قىلمىشلىرىنى يوشۇرغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. خىتاي مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتىنىڭ ئۇچۇرىدا قەيت قىلىنىشىچە، دائىرىلەر تەكشۈرۈش ئارقىلىق غالىپ ئابلىمىتنى پارتىيەدىن قوغلاپ چىقىرىشنى، ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلاشنى ۋە دېلو تۇرغۇزۇپ، تەپتىش ئورگانلىرىنىڭ بىر تەرەپ قىلىشىغا تاپشۇرۇپ بېرىشنى قارار قىلغان. چەت ئەلدىكى كۆزەتچىلەرنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي شەرقىي تۈركىستاندا ساناقلىق قالغان ئۇيغۇر كادىرلارنى سىياسىي ئىنتىزامغا، سىياسىي قائىدە-تۈزۈمگە خىلاپلىق قىلىش، سىياسىي مەيدانىنى يوقىتىش دېگەندەك قالپاقلار بىلەن ئەيىبلەش، ئۇيغۇر كادىرلىرىنى ۋەھىمە ئىچىدە ياشايدىغان تىرىك مۇرتلارغا ئايلاندۇرۇپ قويۇۋاتقانلىقىنى بىلدۈرىدۇ، دېگەن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە، 19-ئىيۇل كۈنى سەئۇدى ئەرەبىستان ئۆتكەن ھەپتە رۇسىيە، پاكىستان، ئەرەب ئەللىرى ۋە بەزى ئافرىقا ئەللىرىنى ئۆز ئىچىگە ئالغان دۇنيادىكى 37 دۆلەت قاتارىدا بىر مەكتۇپقا ئىمزا قويۇپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماشتەك ئۇيغۇر رايونىدىكى سىياسىتىنى قوللىغانلىقىنى ئاقلىدى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە، سەئۇدى ئەرەبىستاننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق دائىمىي ۋەكىلى ئابدۇل ئەل مائالى 19-ئىيۇل نيۇ يورك شەھىرىدە مۇخبىرلارغا قىلغان سۆزىدە، ئىمزا قويۇلغان مەكتۇپتا پەقەت خىتاينىڭ ئىقتىسادىي تەرەققىياتى تىلغا ئېلىنغان. ئۇنىڭدا تىلغا ئېلىنغان مەسىلە بۇ، باشقا مەسىلە ئەمەس، دېگەن. ئۆتكەن دۈشەنبە كۈنى ياپونىيەنى ئۆز ئىچىگە ئالغان غەربتىكى 22 دۆلەتنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىدە تۇرۇشلۇق ئەلچىلىرى بىرلەشمە ئىمزالىق مەكتۇپ ئېلان قىلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنى دەرھال تاقاشنى، تۇتقۇنلارنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلغان. ئارقىدىنلا رۇسىيە، مىسىر، سەئۇدى ئەرەبىستان، پاكىستان، پارس قولتۇقىدىكى ئەللەر ۋە ئافرىقىدىكى بەزى دۆلەتلەر بىر مەكتۇپقا ئىمزا قويۇپ، خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭ سىياسىتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. رويتېرسنىڭ خەۋىرىدە قەيت قىلىنىشىچە، ئابدۇللا ئەل مائالى مەكتۇپقا ئىمزا قويۇلغانلىقىنى ئاقلاپ، ھېچكىم دۇنيانىڭ ھەرقانداق يېرىدىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىغا سەئۇدى ئەرەبىستاندەك كۆڭۈل بۆلمەيدۇ. بىز بۇ مەكتۇپتا ئىنسانلارنى نامراتلىقتىن قۇتۇلدۇرىدىغان تەرەققىيات سىياسىتىنى قوللايدىغانلىقىمىزنى ئىپادىلىدۇق، دېگەن. سەئۇدى ئەرەبىستاننىڭ بۇ مەكتۇپتا خىتاينى قوللاپ ئىمزا قويۇشى خەلقئارادا زور غۇلغۇلا قوزغاپ، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ قاتتىق تەنقىدىگە ئۇچرىغان. كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىشلىرىغا مەسئۇل دىرېكتورى لويىس چاربونى ئابدۇللا ئەل مۇئەللىمنىڭ سۆزىنى تەنقىدلەپ، بۇ مەكتۇپ خىتاينىڭ باستۇرۇشىغا ئۇچراۋاتقان مۇسۇلمانلارنىڭ يۈزىگە ئۇرۇلغان بىر شاپىلاق، مەنتىقسىزلىكتىكى ئېغىر خاتالىق، دېگەن. مەكتۇپتا خىتاينى قوللاپ ئىمزا قويغان 37 دۆلەتنىڭ ھەممىسى ئىستىبدات دۆلەتلەر بولۇپ، مەكتۇپتا ئاتالمىش شىنجاڭدا تېررورلۇق ۋە رادىكاللىققا قارشى تۇرۇشتا جىددىي زورلۇقلارغا دۇچ كەلگەن خىتاي بىر قاتار تېررورلۇق ۋە رادىكاللىقنى تۈگىتىش تەدبىرلىرىنى ئالدى، دېيىلگەن ئىدى. 1976-يىلى ئامېرىكا دۆلەتلىك ئاۋىئاتسىيە ۋە ئالەم بوشلۇقى ئىدارىسى ئايغا تۇنجى قېتىم قەدەم باسقان كۆرۈنۈشلىرى ئەينى ۋاقىتتا 217 دوللارغا سېتىلغان. 43 يىلدىن كېيىن كىم ئارتۇق سېتىش مەركىزىدە 1 مىليون 820 مىڭ دوللارغا سېتىلدى. ئاپوللو 11نىڭ كىم ئارتۇق سېتىش مەركىزىنىڭ ئىجتىمائىي تاراتقۇ ھېسابىدا ئېلان قىلىنغان باياناتتا، ئالەم كېمىسى ئايغا قونغان ۋاقىتنىڭ كۆرۈنۈشلىرىنى ئۆز ئىچىگە ئالغان سىنالغۇ لېنتىسىنىڭ نيۇ يوركتىكى كىم ئارتۇق سېتىش پائالىيىتىدە 1 مىليون 820 مىڭ دوللارغا سېتىلغانلىقى بىلدۈرۈلدى. بۈگۈنگە قەدەر ساق-سالامەت ساقلىنىپ كەلگەن ئۈچ دانە سىن لېنتىسى جەمئىي 2.5 سائەتلىك بولۇپ، كۆرۈنۈشلەردە ئاسترونوم نېل ئارمسترونگنىڭ ئايغا تۇنجى قەدەم باسقان ۋاقتى ۋە ئامېرىكىنىڭ ئەينى چاغدىكى پىرېزىدېنتى رىچارد نىكسوننىڭ سۆزلىگەن نۇتۇق كۆرۈنۈشلىرى ئىكەن. بۇ سىنالغۇ لېنتىلىرى 1976-يىلى ئەينى چاغدىكى ناسانىڭ پراكتىكانتى گارى گورغا بىر قېتىملىق كىم ئارتۇق سېتىش پائالىيىتىدە خاتا ھالدا 65 دانە باشقا لېنتىلار بىلەن بىرگە 217 دوللار 77 سېنتقا سېتىلغان. گارى گورگى ناسادىن سېتىۋالغان لېنتىلاردىن بەزىلىرىنى يەرلىك تېلېۋىزىيە قاناللىرىغا ساتقان بولۇپ، بۇ ئۈچ لېنتىنى دادىسىنىڭ تەۋسىيەسىگە بىنائەن ساقلاپ كەلگەن ئىكەن. ئايغا تۇنجى قەدەم بېسىشنىڭ 50-يىللىقىنى خاتىرىلەش مۇراسىمى مۇناسىۋىتى بىلەن ئامېرىكا دۆلەتلىك ئاۋىئاتسىيە ۋە ئالەم بوشلۇقى ئىدارىسى مەزكۇر لېنتىلارنى ئىزدەشكە باشلىغاندىن كېيىن، گارى گورگى بۇ لېنتىلارنى تۇنجى قېتىم كۆرگەن ۋە لېنتىنىڭ ئۆزىدە ئىكەنلىكىنى بىلگەن ئىكەن. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.